شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. فمن يعمل مثقال ذرة خيرا يره، ومن يعمل مثقال ذرة شرا يره. أعوذ بالله من الشيطان الرجيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم أحسن ما كانوا يعملون. صدق الله العظيم. مۆھتەرەم ئۇستازلار، ئەزىز جامائەتلىرىمىز، بۈگۈن مەن توختالماقچى بولغان تېما يۇقىرىدا ئوقۇپ ئۆتۈلگەن زەلزەلە سۈرىسىنىڭ ئاخىرىدىكى ئىككى ئايەت. يەنى بۇ ئايەتنىڭ تەرجىمىسىنى ئاساسىي جەھەتتىن ھەممە جامائەتلەر بىلىشى مۇمكىن. يەنى قانداق بىر كىشى ياخشىلىق قىلسا، ئۇ ياخشىلىقنىڭ مۇكاپاتىنى كۆرىدۇ. ۋە قانداق يامانلىق قىلسا، ئۇ يامانلىقنىڭ جازاسىنىمۇ كۆرىدۇ. بۇ ئاخىرەتتە. بۇنىڭغا ھەممىمىزنىڭ ئىمانى بار. ئەگەر بۇنىڭغا ئىمانىمىز بولمىسا، بىز مۇئمىن بولالمايمىز. بۈگۈن مەن توختالماقچى بولغان تېما بۇنىڭ ئىككىنچى بىر بۆلىكى. ئاللاھ تائالا ئىنساننى ياراتتى. يارىتىشتىمۇ ئەڭ گۈزەل شەكىلدە ياراتتى. يەنى ھەممىمىز كۆرۈپ تۇرۇۋاتقىنىمىزدەك، ھېچقانداق بىر ھازىرقىدەك شۇنداق تەرەققىي قىلغان جاھان بىر ۋەزىيەتتىمۇ بۇ ئىنساننىڭ يارىتىلىش گۈزەل شەكلىگە ھېچقانداق بىر كىشى بۇنىڭغا نۇقسان تاپالمايدۇ. ۋە شۇنداقلا دۇنيادىكى پۈتۈن شەيئىلەرنى ئىنساننىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلدۇردى. تاغ، دەريا، ئاسمان، زېمىن، پۈتۈن كائىنات، بارلىق مەخلۇقات، بارلىق ئۆسۈملۈكلەر، تاغ، دەريا، ھەممە نەرسە ئىنساننىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلدۇرۇلىدۇ. ئىنسانچۇ ئاللاھقا ئىبادەت قىلىشقا بۇيرۇلغان. ئاللا ئىنساننى گۈزەل يارىتىش بىلەن بىرگە ئىنسانغا ئەقىل بەرگەن. پۈتۈن بارلىق مەۋجۇداتلاردىن ئالاھىدە ھالەتتە ئىنسانغا ئاللا تائالا ئەقىل بەردى. ۋە شۇنداقلا پەيغەمبەر ئەۋەتتى ۋە پەيغەمبەر بىلەن بىرگە بىزنىڭ قولىمىزدىكى گۈزەل قۇرئانى كەرىمنى چۈشۈردى. مۇشۇنچىۋالا نېمەت بىلەن تۇرۇپ، ئىنسان ئۆزىنىڭ رەببىگە ئىتائەت قىلىپ، ئۆزىنىڭ رەببى پەيغەمبىرى بۇيرۇغان بۇيرۇقىغا ئىجابەت قىلىپ، قىلماستىن ئاللاھقا، ئاللانىڭ پەيغەمبىرىگە ئاسىيلىق قىلسا، يۇقىرىدىكى زەلزەلە سۈرىسىنىڭ ئايىتىنىڭ مەزمۇنى بويىچە بۇنىڭ ئاخىرەتتە جازاسىنى تارتىدۇ. لېكىن بۈگۈن توختالماقچى بولغان تېما مۇشۇ شۇنچىۋالا نېمەتنى مەنپەئەتلىنىپ تۇرۇپ، ئاللاھقا، ئاللانىڭ پەيغەمبىرىگە ئاسىيلىق قىلسا، شۇ ئاسىيلىق قىلغان گۇناھىنىڭ سەۋەبى شۇ مۇسۇلماننىڭ ھازىرقى ياشاۋاتقان ھاياتىدا كۆرۈنەمدۇ، زىيىنىنى تارتامدۇ ھاياتى دۇنيادا، كۈندىلىك ھاياتىدا؟ مۇشۇنىڭغا توختالماقچى. يەنى بىز ھەرقانداق ياخشى ئەمەل قىلساق، ئۇنىڭ مۇكاپاتىنى قىيامەت كۈنى كۆرىمىز. يامان گۇناھ مەسىيەت قىلساقمۇ، ئۇنى ئاللا خالىسا كەچۈرىدۇ، خالىسا جازالايدۇ. لېكىن ما دۇنيادا بىز يۇقىرىقىدەك پۈتۈن ئاللانىڭ نېمىتى بىلەن بەھرىمەن بولاپ تۇرۇپ، ئاللاغا ئاسىيلىق قىلساق، بۇ قىلغان ئاسىيلىقىمىزنىڭ، بۇ گۇناھ مەسىيىتىمىزنىڭ ۋابالىنى ھاياتى دۇنيادا، كۈندىلىك ھاياتىمىزدا بۇنى كۆرەمدۇق، كۆرمەمدۇق، مۇشۇنىڭغا توختالماقچى. ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى ياراتتى، ئۇنىڭدىن كېيىن ھاۋا ئانىمىزنى ياراتتى. ئادەم ئەلەيھىسسالام بىلەن ھاۋا ئانىمىزنى جەننەتتە ياشاشقا دۇنيادىكى شۇنچىۋالا كۆپ نېمەتلەر بار، لېكىن جەننەتتىكى نېمەت بۇ ھاياتى دۇنيادىكى نېمەتتىن نەچچە ھەسسە ئارتۇق. ئىنساننىڭ كۆزى كۆرۈپ باقمىغان، قۇلىقى ئاڭلاپ باقمىغان، ھەتتا خىيالىغا كەپ باقمىغان ناز-نېمەتلەر بار. ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالام بىلەن ھەۋۋا ئانىمىزغا جەننەتتىكى پۈتۈن ناز-نېمەتلەردىن بەھرىمەن بولۇڭلار، ئىللا بىر دانە دەرەخ. مۇشۇنىڭغا يېقىن كەلمەڭلار دېگەن. شەيتاننىڭ ئازدۇرۇشى بىلەن ئاتىمىز ئادەم ئەلەيھىسسالام بۇ دەرەخنىڭ، ئاللا تائالاغا بۇ دەرەخكە يېقىن كېلىش بىلەن ئاسىيلىق قىلىپ قالدى، جەننەتتىن چىقىرىلدى. يۈسۈپ ئەلەيھىسسالام، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى قىسسىسىنى بىلمەيدىغانلار بولمىسا كېرەك. بۇ ناھايىتى مەشھۇر قىسسە. يۈسۈپ ئەلەيھىسسالام شۇنداق دادىسىغا يەقۇب ئەلەيھىسسالام دېدىكى، مەن كۈن، ئاي، 11 يۇلتۇزنىڭ ماڭا سەجدە قىلىپ تۇرۇۋاتقانلىقىنى چۈشۈمدە كۆردۈم، ئى دادا، دېگەندىن كېيىن، يەقۇب ئەلەيھىسسالام يۈسۈپ ئەلەيھىسسالامغا دېدى، بالام، بۇ چۈشىڭىزنى سىز بىر تۇغقانلىرىڭىزغا دېمەڭ. ئەگەر بۇ چۈشىڭىزنى سىز بىر تۇغقانلىرىڭىزغا دەپ سالسىڭىز، بىر تۇغقانلىرىڭىز سىزگە يامانلىق قىلىپ قېلىشى مۇمكىن، دېدى. لېكىن يۈسۈپ ئەلەيھىسسالام بۇ چۈشىنى بىر تۇغقانلىرىغا دېدى. شۇنىڭ بىلەن يۈسۈپ ئەلەيھىسسالام بىر ئۆمۈر نۇرغۇن پېشكەللىكلەرگە دۇچ كەلدى. بۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى بۇ قىسسىسىدا بەزى ئۆلىمالار يۈسۈپ ئەلەيھىسسالام بۇ قىسسىنى بىر تۇغقانلىرىغا دېمىگەن، بۇ بىر تۇغقانلىرىغا سۆزلىدى دېگەنلىك بۇ ئىسرائىلىياتنىڭ قاتارىدىن، بۇنى دېمىگەن بولسىمۇ، بىر تۇغقانلىرى شۇنداق يامانلىق قىلغان دەپ بەزى ئۆلىمالارنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار، لېكىن يەقۇب ئەلەيھىسسالامنىڭ يۇقىرىدىكى دېگەن سۆزى، بىر تۇغقانلىرىڭىزغا دېمەڭ، بىر تۇغقانلىرىڭىزغا دەپ سالسىڭىز سىزگە يامانلىق قىلىدۇ دېدى. بىر تۇغقانلىرىچۇ ئەمەلىيەتتە نۇرغۇن يامانلىقلارنى قىلدى. بىر ئۆمۈر سەرسانلىقنى چەكتى يۈسۈپ ئەلەيھىسسالام. يۇنۇس ئەلەيھىسسالام. يۇنۇس ئەلەيھىسسالامنى ئاللا تائالا ئىراقتىكى نەينەۋە شەھىرىگە پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن. يۇنۇس ئەلەيھىسسالام نەينەۋە شەھىرىدىكى بۇ كىشىلەرنى ئاللا تائالاغا دەۋەت قىلغان بولسىمۇ، بۇلار ئىجابەت قىلمىغانلىقى ئۈچۈن يۇنۇس ئەلەيھىسسالام بۇلارنى قايتاپ، ئاللانىڭ ئىزنى بېرىشتىن ئىلگىرى بۇلارنى تاشلاپ چىقىپ كەتكەن. شۇنىڭ بىلەن ھەممەيلەن بىلگەندەك، بېلىقنىڭ قارنىغا كىرىپ كەتتى. ئاللا تائالاغا كىشى تۆۋە قىلىپ، لا ئىلاھە ئىللا ئەنتە سۇبھانەكە ئىننى كۇنتۇ مىنەززالىمىن دەپ ئاللاغا تۆۋە قىلغاندىن كېيىنچۇ، ئاللا تۆۋىسىنى قوبۇل قىلىپ، بېلىق ئاللا تائالانىڭكى ئەمرى بىلەن يۇنۇس ئەلەيھىسسالامنى قىرغاققا تاشلىدى. يەنە شۇنىڭدەك، بىزنىڭ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھاياتىدىكى مەشھۇر ئۇرۇش، ئۇھۇد ئۇرۇشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقيا قىسمىنى بىر تاغقا ئورۇنلاشتۇرغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ئەھۋال بولۇشتىن قەتئىينەزەر، مەيلى بىز غەلىبە قىلىلى، مەيلى مەغلۇپ بولىلى، سىلەر ئورنۇڭلاردىن قەتئىي مىدىرلىماي مۇشۇ جىم تۇرۇڭلار دەپ بۇيرۇغان. لېكىن بۇلار مۇسۇلمانلارنىڭ بىراز غەلىبە قىلغاندىن كېيىن بۇ غەنىيمەت يىغىشنى ئارزۇ قىلىپ، قوماندان بىلەن ئۈچ-تۆت ساھابىدىن باشقا ھەممەيلەن بۇ تاغدىن چۈشۈپ كەتكەن. بۇلارنىڭ بۇ خاتالىقىنىڭ تۈپەيلىدىن مۇسۇلمانلارغا ناھايىتى ئېغىر پاجىئە كەلگەن. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېغىر يارىلانغان. دېمەك، بىز ھەتتا پەيغەمبەر بولسۇن، ئىنسانلار بولسۇن، قىلغان خاتالىقىمىز، گۇناھ مەسىيىتىمىزنىڭكى ۋابالىنى ئاخىرەتكە بېرىشتىن ئىلگىرى ھاياتى دۇنيادىمۇچۇ ئۇنى چوقۇم كۆرىمىز. ئۆلىمالار بۇ گۇناھ مەسىيەتنىڭكى ئىنسان ھاياتىدا يۈز بېرىدىغان، ئىنسانغا كېلىدىغان 10 خىل زىياننى بۇنى سۆزلىگەن، بۇنىڭدا ئازراق توختىلايلى. گۇناھ مەسىيەتلەرنىڭكى ئەسەرلىرىدىن گۇناھ مەسىيەت قىلغۇچىغا بىرىنچى، ھۇرمانىل ئىلم. گۇناھ مەسىيەت قىلغان كىشى ئىلىمدىن مەھرۇم قالىدۇ دەيدۇ. يەنى بۇ ئىلىمدىن مەھرۇم قالىدۇ دېگەنلىك، يەنى پاسىق، ئاسىي ئىلىم تەلەپ قىلغۇچى بولسا، بۇنداق كىشىگە ئىلىم يۇقمايدۇ. بەزى بۇ مەسىلەنگە ئەرەب تىلىنى بىلگەن بىلەن، تەرجىمە قىلالىغاندەك قىلغان بىلەن ئۇنىڭغا ئەھلى ئىلمىلىك، سالاپەت، ئەھلى ئىلمىلىك ئەدەپ-ئەخلاق ئۇنىڭغا يۇقمايدۇ. ياكى ئەمدى ئۇ ئىلىم ئۇنىڭدىن كۆتۈرۈلۈپ كېتىدۇ، ئۇنتۇلۇپ كېتىدۇ. ئىككىنچىسى، ھۇرمانۇ رىزق. رىزىقتىن مەھرۇم قالىدۇ. گۇناھ مەسىيەت بىلەن قىلغان ئادەم، بۇنىڭ رىزقى كەم بولىدۇ. ئاللاھ تائالا قۇرئانى كەرىمدە بىر ئايەت دەيدۇ: «ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب.» ئاللاھقا تەقۋادارلىق قىلغان كىشى، ئاللاھ بۇنىڭغا ھەر قانداق قىيىنچىلىق، كۈلپەتتىن بۇنىڭغا چىقىش يولىنى بېرىدۇ. ئويلىمىغان يەردىن رىزىق ئاتا قىلىدۇ دەيدۇ. رىزقىمىزنىڭ كەم بولۇشى گۇناھ مەسىيەت داۋاملاشقان، گۇناھ مەسىيەت كۆپ بولغان ئۆيدە بەرىكەت كۆتۈرۈلۈپ كېتىدۇ. رىزىق بېرىلمەيدۇ ئاللاھ تائالا تەرىپىدىن. تا ئىشلەپ، ئىشلىگەندەك قىلسىمۇ، بۇ ئاللاھ ئۇنىڭغا رىزىق ئاتا قىلمايدۇ. ئۈچىنچىسى، گۇناھ مەسىيەت قىلغان كىشى بىلەن ئاللاھ تائالانىڭ ئوتتۇرىسىدا يىراقلىق يۈز بېرىدۇ دەيدۇ. بۇنداق كىشى ئاللاھ تائالانىڭ رەھمىتىدىن، ئاللاھ تائالادىن يىراق بولىدۇ، ئاللاھ تائالانىڭ غەزىپىگە يېقىن بولىدۇ. تۆتىنچىسى، گۇناھ مەسىيەت بىلەن تولۇپ گۇناھ مەسىيەت قىلغان كىشىنىڭكى ئىشلىرى ناھايىتى قىيىنلىشىپ كېتىدۇ دەيدۇ. نېمە ئىش قىلسا تەتۈر كەلگەن، ئۇنى قىلسا تەتۈر، ئۇنى قىلسا بۇ قاملاشمىغان، بۇنى قىلسا قاملاشمىغان، ئىشلىرى ناھايىتى قىيىنلىشىپ كېتىدۇ دەيدۇ. بەشىنچىسى، گۇناھ مەسىيەت قىلغان كىشىنىڭ قەلبىدە بىر قاراڭغۇلۇق بولىدۇ دەيدۇ. بىر خىل ئاشۇ ئىچى تىتىلدايدىغان، ناھايىتى بىر قەلبىدە ئازادىچىلىك يوق. دائىم يەنە بۇ تۈركچىدە سترېس دەيدۇ. بىر خىل ئاشۇ بىئارامچىلىقتا ياشايدۇ. ئالتىنچىسى، تائەت ئىبادەتتىن مەھرۇم قالىدۇ. بىر ياخشى ئىشنى قىلاي دېسىمۇ، ئەتىگەندىكى سەل قوپاپ بىر تۆت رەكەت تەھەججۇد ئوقۇي دېسە ئۇخلاپ قالىدۇ. جامائەتتە مەسچىتكە چىقاي دېسە ئۇنى قىلالمايدۇ. بىر خەير ئېھسان ياخشىلىق قىلاي دېسە بىر خىل شەكىلدە، قولغا نەق پۇل كىيگىلى ئۇنىماي. ئۇنىڭغا مېڭە قويغان، شۇنىڭ بىلەن بۇنداق ياخشىلىققا مۇيەسسەر قىلمايدۇ، ياخشىلىقتىن مەھرۇم قالىدۇ دەيدۇ. يەتتىنچىسى، گۇناھ مەسىيەت قىلغان كىشى بۇ تېخىمۇ گۇناھ مەسىيىتى كۆپ بولاپ كېتىدۇ. بىر گۇناھ مەسىيەتنى قىلسا، ئۇ گۇناھ مەسىيەت يەنە بىرنى سۆرەپ ئەكېلىدۇ دەيدۇ. سەككىزىنچىسى، گۇناھ مەسىيەت قەلبنى، ئۇ قەلبنىڭ ئىرادىسىنى ئاجىزلاشتۇرۇۋېتىدۇ. بىر ياخشى ئىشنى قىلاي دېسىمۇ، ئۇنىڭغا جۈرئەت قىلالمايدىغان، بىر يەردىن ئۇنىڭغا قورقۇنچاق كېلىدىغان ياكى ئۇنىڭغا قەدەم باسالمايدىغان ئىرادىسىنى ئاجىزلاشتۇرۇۋېتىدۇ دەيدۇ. توققۇزىنچىسى، گۇناھ مەسىيەتنى قىلىۋەرگەن كىشى گۇناھ مەسىيەتنى نورمال ئىش دەپ قارايدىغان بولۇپ قالىدۇ دەيدۇ. گۇناھ مەسىيەت قىلسىمۇ ھېچقانداق بىر قەلبى سىقىلمايدىغان، بىئارام بولمايدىغان، ناماز ئوقۇيالمىسىمۇ بىئارام بولالمايدىغان، كىشىنىڭ غەيۋىتىنى قىلسىمۇ نورمال ھالەتتە قىلىدىغان، مۇشۇ گۇناھ مەسىيەت ئۇنىڭغا نورمال ئىشتەك تۇيۇلىدۇ دەيدۇ. 10-سى، گۇناھ مەسىيەت كۆپ بولغانسېرى ئىنساننىڭكى قەلبىگە غاپىللىق تامغىسى ئۇرۇلۇپ كېتىدۇ دەيدۇ. دېمەك، يۇقىرىدا ئۆلىمالار مۇشۇ گۇناھ مەسىيەت قىلغان كىشىلەرنىڭكى مۇشۇ 10 خىل ئىش ئۇ كىشىگە يۈز بېرىدۇ دەيدۇ. ئەمەلىيەتتە ھايات دۇنيادا قارايدىغان بولساق، بەزى كىشىلەرنىڭكى ھاياتىنى 180 گرادۇس بىر گۇناھ مەسىيەتنى قىلغان سەۋەب بىلەن ئۆزگەرتىۋېتىدۇ. پۈتۈن ۋەيران بولاپ كەتكەن كىشىلەر ئارىمىزدا بولۇشى مۇمكىن. بىر گۇناھ مەسىيەتنىڭ سەۋەبى بىلەن. پۇزەيل ئىبن ئىياز، ئابىدۇل ھەرىمەين دەپ ئاتالغان تابىئىي كىشى شۇنداق دەيدۇ: رأيت أثر معصيتي في سوء خلق دابتي وامرأتي وأولادي. مەن گۇناھ مەسىيەتنىڭكى ئەسىرىنى مەن مىنىدىغان ئۇلىغىمنىڭ ماڭا قىلىدىغان ئەخلاقىنىڭكى ناچارلىشىپ كېتىشىنى كۆردۈم دەيدۇ. يەنى مەن گۇناھ مەسىيەت قىلسام، ئېشىكىمگە ياكى ئېتىمغا مىنسەممۇ، بۇ ماڭا بىر سىلىق ياخشى ماڭمايدىغان، مىڭغا تارتسام ئىڭغا ماڭىدىغان، يا مېنى ئېتىۋېتىدىغان، ئىشقىلىپ بىر خىل ماڭا ياخشى مۇئامىلە قىلمايدىغان. مەن بۇنى قاچانكى بىر گۇناھ مەسىيەت قىلىپ قالسام، ھەتتا شۇ مېنىڭ ئۇلىغىممۇچۇ ماڭا ياخشى مۇئامىلە قىلمىغانلىقىنى شۇنىڭدا كۆردۈم دەيدۇ. وامرأتي، گۇناھ مەسىيەت قىلغان ۋاقتىمدا مېنىڭكى ئايالىمنىڭمۇ مەن بىلەن تولا جېدەل قىلىدىغانلىقىنى كۆردۈم دەيدۇ. قانداق ئۆيدە گۇناھ مەسىيەت كۆپ بولىدىكەن، ئۇ ئۆيدە جېدەل قۇرۇمايدۇ. بۇنى ئەمەلىي مۇنداق تەجرىبىدىن كۆرۈپ باقساڭلار بولىدۇ. قاچانكى ئايال كىشىلەر بىلەن تولا كوتۇلداپ ئۆيدە جېدەل ماجىرا بولسا، چوقۇم ئىككى تەرەپتىن شۇ ئۆيدە بىر گۇناھ مەسىيەت يۈز بەرگەن گەپ. شۇ يۈزىدىن جېدەل ماجىرا بولىدۇ. ئۈچىنچىسى، سوء خۇلقى ئەۋلادى. ئەمدى كۆپىنچىلىرىمىز بالىلىرىمىزنى ياخشى تەربىيەلەنمىدۇق، بالىلىرىمىز بىزگە ئىتائەت قىلمايۋاتىدۇ، بىز دېگەن يەردىن ماڭمايۋاتىدۇ، ياخشى ئوقۇمايۋاتىدۇ دەپ بالىلىرىمىزدىن نۇرغۇن شىكايەت قىلىۋاتىمىز ھەم نۇرغۇنلىرىمىزنىڭ ئارزۇسى، بىز بۇ يەرگە شۇ بالىلىرىمىزنى ياخشى ئوقۇتامىزمىكىن دەپ چىققان. بۇ بالىلىرىمىزنىڭمۇ بىزگە ئىتائەت قىلماسلىقىنىڭكى بەزى سەۋەبلىرى شۇ ئاتا-ئانىدا بولۇشى مۇمكىن. ئاتا-ئانا شۇ بالىلارغا نەمۇنە بىر دادا بولۇشى لازىم. سەلەف سالىھلار شۇنداق بىر-بىرسىگە تەۋسىيە قىلاتتى، بىزنىڭ بالىلىرىمىز بىزدىن كۆرۈشكە تېگىشلىك بولمايدىغان نەرسىلەرنى كۆرۈپ قالمىسۇن. يەنى بىز شۇ بالىلىرىمىزغا ئۆرنەك بولايلى دەيتتى. شۇ بالىلىرىمىزنىڭمۇ بىزگە ئىتائەت قىلماسلىقى، ياخشى تەربىيەلەنمەسلىكىدە ئاتا-ئانىنىڭكى كۆپىنچە ھالەتتە بۇنىڭ مەسئۇلىيىتى بار. مۇشۇ مۇناسىۋەت بىلەن بۇ 30 كۈن رامىزان ئىچىدە بۇ بالىلار تەربىيەسىدە بىر مەخسۇس توختىلىشى مۇمكىن. قىسقىغىنە ئىككى نەرسىنى ئەسقېتىپ ئۆتۈشنى ياخشى كۆردۈم. مۇشۇ بالىلارغا نىسبەتەن بالىلىرىمىزنىڭ ياخشى تەربىيەلىنىشى، بالىلىرىمىزنىڭكى سالىھ ئەۋلاد بولۇشى ئۈچۈن ئەڭ مۇھىم بولغان ئىككى نەرسە بار. بىرىنچىسى، ئاتا-ئانىلار مۇشۇ بالىلارغا ھەر دائىم توختىماي دۇئا قىلىش لازىم. بۇ دۇئا، بۇ سىلاھۇل مۇئمىن، بۇنىڭكى پەزلى بەك يۇقىرى، تەكرار بۇ مەسچىتتە بۇ دېيىلدى. ئاتا-ئانىنىڭ بالىغا قىلغان دۇئايى كەسكىن ئىجابەت. شۇڭا بۇ رامىزان ئايدا بىز ئەۋلادلىرىمىزنىڭكى سالىھ ئەۋلاد بولۇشى ئۈچۈن توختىماي دۇئا قىلايلى. ساھابىلار شۇنداق دەيتتى، بىز رامىزان ئايدا مۇئەييەن دۇئالارنى قىلاتتۇق، يەنە بىر رامىزان كېلىپ بولغۇچە دۇئايىمىزنىڭ ئىجابەت بولغانلىقىنى ئەمەلىي كۆزىمىز بىلەن كۆرەتتۇق دېگەن. شۇڭا مۇشۇ بالىلىرىمىزغا بىرىنچى دۇئا قىلىش، ئىككىنچىسى ئەڭ مۇھىم بولغان بىر مەسىلە، بالىلىرىمىزغا ھالال لوقما يېگۈزۈش ئاتا-ئانىلارنىڭكى گەدىنىگە چۈشكەن مەسئۇلىيەت. بۇ بالىلارنىڭ ئاتا-ئانا ئالدىدىكى بولغان ھەققى. يەنى ھالالدىن كەسىپ قىلىپ، ھالال يېگۈزۈش، شۇنىڭ بىلەن بىرگە سىرتلاردىن، مەيلى تاللا بازاردىكى ھەر خىل يېمەك ئىچمەكلەر بولمىسۇن ۋە باشقا يېمەكخانىلاردىكى ھەر خىل يېمەكلەرنى ئۇدۇل كەلگەن يەردىن نەرسە يېيىشكە يول قويماسلىق لازىم. بۇنىڭغا دىققەت قىلىش لازىم. ھارامدىن يەپ، ھارامدىن ئۆسكەن بەدەننى ھالال يولغا، توغرا يولغا ئەكەلمەك قىيىن بولىدۇ. شۇڭا مۇشۇ بالىلىرىمىزنى ھالال يېگۈزۈش، مەيلى بىز كەسىپ قىلىپ ھالال پۇل تېپىش ۋە شۇنداقلا سىرتلاردىكى يېمەكلەردىن ھالال يېيىشكە، بۇنىڭغا پەۋقۇلئاددە دىققەت قىلىش لازىم. ئاخىرىدا سۆزۈمنى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى بىر مىنۇتلۇق قىسسىسى بىلەن تاماملايمەن. مۇسا ئەلەيھىسسالام كەلىمۇللا دەپ ئاتالغان پەيغەمبەر، ئاللا تائالا بىلەن بىۋاسىتە پەرىشتىنىڭ ۋاسىتىسىز سۆزلەشكەن بىر پەيغەمبەر. مۇسا ئەلەيھىسسالام ئاللا تائالادىن شۇنداق تەلەپ قىلىدىكەن: ئەي ئاللا، سىلىنىڭ ئەدلىلىرىنىڭ نامايەندىسىنى ئۆز كۆزۈم بىلەن كۆرۈشنى مەن خالايتتىم دېگەندىن كېيىن، ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا دەيدىكەن: ئۇنداقتا سەن ئاشۇ بىر قۇدۇقنىڭ بويىغا، پالان قۇدۇقنىڭ بويىغا ئاشۇ يەرگە بېرىپ ئولتۇرغىن دەيدىكەن. مۇسا ئەلەيھىسسالام شۇ قۇدۇقنىڭ قېشىغا بېرىپ ئولتۇرغاندىن كېيىن بىر ئادەم كېلىدىكەن، بىر سودىگەر. بۇرۇنقى زامانلاردا سودىگەر دېيىشىمىز شۇ پۇل، تەڭگە تىللا بولغانلىقى ئۈچۈن ئۇنى ھېميان دەيمىز. بىر خالتىدەك نەرسىگە سېلىپ كېلىپ، قۇدۇقنىڭ قېشىغا كېلىپ، بۇ پۇل خالتىسىنى قۇدۇقنىڭ قېشىدا قاپ قويۇپ، سۇ ئىچىپ، پۇلىنى ئۇنتۇپ قاپ كېتىپ قالىدىكەن. بىردەم ئولتۇرغاندىن كېيىن بىر قويچى قوينى ھەيدەپ كېلىدىكەن. ئۇ قويچى كېلىپ، قۇدۇقتا سۇ ئىچىپ، قارىسا بىر خالتىدا پۇل تۇرغان، ئۇ پۇلنى كۆتۈرۈپ كېتىدىكەن. يەنە بىردەم ئۆتكەندىن كېيىن بىر ئەما، كۆزى كۆرمەيدىغان بىر ئەمادىن بىرسى كېلىپ، ئۇ قۇدۇقتىن سۇ ئىچەي دەپ، سۇ يەرنى تاپالماي، ئاشۇنداق ئېڭىپ پۇتلىشىپ، مېڭىپ پۇتلىشىپ جۈرسە، ئالدىدىكى سودىگەر، قول ئۈستىدىن تۇتۇپ قالغان سودىگەر قايتىپ كېلىدىكەن. شۇنىڭ بىلەن ئۇ ئەما ئادەمنى، «سەن پۇلۇمنى بەرگىن» دەپ تۇرۇپ، ئۇنى قىستايدىكەن. «ۋە مەن پۇل كۆرمىدىم، پۇلۇڭنى ئالمىدىم» دېسە، شەدىد جېدەل ماجىرا قىلىپ، سودىگەر ئەما كىشىنى ئۆلتۈرۈۋېتىدىكەن شۇ يەردە. شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالام دەيدىكەن، ئاللا تائالا، «يا ئاللا، بۇ سىلىنىڭ ئەدىللىرى مۇشۇمۇ؟» دېگەندىكىن، «توختا» دەپ، ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا چۈشەندۈرىدىكەن. پۇلىسىنى ئۇنتۇپ قېلىپ كەتكەن تىجارەتچى قويچىنى بۇرۇن ئىشلىتىپ، ئۇنىڭ ئەجرى، ھەققىنى بەرمىگەن. شۇڭا ئۇ ھەققىنى ئېلىپ كەتتى. ئەمما ماۋۇ ئەما ئادەم بولسا، سودىگەرنىڭكى دادىسىنى ئۆلتۈرۈۋاتقان، بۇ دادىسىنىڭ قىساسىغا بۇ ئادەمنى ئۆلتۈرۈپ قىساسىنى ئالدى دەيدىكەن. دېمەك، بۇ ھاياتى دۇنيادا ھەر قانداق ئىش ئۆز جايىغا چۈشىدۇ. قانداق بىر ئادەم جىنايەت قىلىدىكەن، بىرسىگە يامانلىق قىلىدىكەن، ئۇ باشقىسىدىن ئۇنىڭ ئوخشىشىنى كۆرىدۇ. شۇ دېمەكچى بولغىنىمىز، بىز گۇناھ مەسىيەت بۇ سەل قارايدىغان ئىش ئەمەس. پەقەت بۇنىڭ جازاسى ئاخىرەتتىلا تارتىدىغان، ئاللا غەپۇرۇر رەھىم بولغاندىكىن ئاخىرەتتە كەڭچىلىك قىلىپ كەچۈرۈۋېتە دەپ بۇنىڭغا سەل قارايدىغان ئىش ئەمەس. چۈنكى گۇناھ مەسىيەت ئاخىرەتتە ئاللا خالىغان كىشىلەردىن كەچۈرۈۋېتىدۇ، خالىغىنىنى جازالايدۇ. لېكىن دۇنيادىچۇ بۇنىڭ ۋابالىنى كۆرىمىز. بىزنىڭ ھاياتىمىزدىكى يۈز بەرگەن ھەر قانداق بىر پېشكەللىك بولسا، ھەممىمىز ئۆزىمىز، «مەن نېمە ئىش قىلدىم؟ مۇشۇ ماڭا كېلىشمەسلىك كېلىشنىڭ سەۋەبى نېمىدۇ؟» دەپ بىز سۈرۈشتە باقساق، بۇنىڭدا بىزدىن كەلگەن بىر خاتالىقنى تېپىۋېلىشىمىز مۇمكىن. شۇڭا بىز گۇناھ مەسىيەتتىن يىراق تۇرۇشىمىز لازىم. بۇ رامىزانى كەرىم بىز ئۆزىمىزنى تەربىيەلەيدىغان، ئۆزىمىزنى ھەقىقىي بىر مۇسۇلمان شەكىلدە ياشاشقا ئۆزىمىزنى تەربىيەلەيدىغان بىر ئاي. شۇڭا ئۆزىمىزدىكى ھەر قانداق بىر ئىنسان ئۆزىنى ئوبدان بىلىدۇ. ئۆزىمىزدىكى مەلۇم بىر خاتالىقلارنى بىز كەسكىن ھالەتتە، «مەن مۇشۇ رامىزاندا مەندە مۇنداق، مۇنداق كەمچىلىك بار، مۇشۇ كەمچىلىكنى مەن تاشلاي» دەپ كەسكىن ئىرادىگە كېلىپ تاشلىشىمىز لازىم. بىر قانچە ئاي ئىلگىرى مۇشۇ تۈركىيەدىن بىر ئەھلى ئىلمىدىن بىرسى پاكىستانغا بېرىپتۇ. پاكىستاندا بىللە ئوقۇغان بىر ساۋاقدىشى باركەن. مەن كەلگەندىن كېيىن بۇ ساۋاقدىشىم بىلەن بىر كۆرۈشۈپ كېتەي دەپ ئىزدىسە، ئۇ ساۋاقدىشى تەبلىغىي جامائەتتىكى بىر ئۇستازكەن. شۇنىڭ بىلەن بۇ تەبلىغىي جامائەت بىلەن بۇ بىر يىللىق دەۋەتكە چىقىپ كېتىپتۇ دەپ ئۇنى ئىزدىسە كۆرۈشەلمەپتۇ. ۋاي، تېلېفوندا بولسۇن بىر كۆرۈشۈۋالاي دېگەندىن كېيىن، يا بۇ بىر يىلغىچىلىق تېلېفون ئىشلەتمەي، ئاللا تائالانىڭ يولىدا دەۋەت قىلىدىكەن، شۇڭا ئۇ تېلېفوندىمۇ كۆرۈشكىلى بولمايدىكەن، دەپ كۆرۈشەلمەي كەتتى. دېمەك، بىز بەزى ۋاقىتلاردا، بۇ تەبلىغىي جامائىتى دەپ تازا كۆزىمىزگە ئىلماي قېلىپ قالىدىغان ئىشلارمۇ بار. بىر يىل ئاللانىڭ دىنىغا باشقىلارنى چاقىرىپ، تېلېفون ئىشلىتىشنى تەرك ئېتىپ مېڭىپتۇ. چۈنكى تېلېفون مۇمكىن، سەن بىر يەردە ئاللانىڭ يولىغا دەۋەت قىلىۋاتسا، يا بالىڭىز ئۇۋۇلدى، كالىڭىز ئۇۋۇلدى دەپ بىر خىل بۇ دەۋەتكە يولغا توسقۇنلۇق قىلىشى مۇمكىن. شۇڭا بىز كەسكىن ئىرادىگە كېلىپ، مەلۇم بىر ئۆزىمىزدىكى خاتالىقنى، تامام مەن كەسكىن، مەسىلەنگە، بىرسىنىڭ غەيۋىتىنى قىلمايمەن، زۇلۇم قىلمايمەن، يالغان ئېيتمايمەن، باشقىلارنىڭ ئوتتۇرىسىدا گەپ توشۇمايمەن، ھەسەت قىلمايمەن دېگەنگە ئوخشاش نۇرغۇن خاتالىقلار ئارىمىزدا بار. شۇنداق خاتالىقلار كەسكىن ئىرادىگە كېلىپ، بۇنى تەرك ئېتىشكە بىر بەل باغلىساق، ئاللا ھەممىمىزنى خاتالىقلىرىمىزنى تەرك ئېتىشكە، گۇناھ مەسىيەتتىن يىراق تۇرۇشقا، ياخشى ئەمەللەرنى كۆپ قىلىشقا مۇۋەپپەق قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. مەن ئاتا-ئانام بىر ئىشقا بۇيرۇسا، دەرھال ئورۇندايمەن. مەن ئاتا-ئانامنىڭ ئىسمىنى تۇتۇپ چاقىرمايمەن. مەن ئاتا-ئانامنىڭ ئالدىدا پۇتۇمنى سوزۇپ ئولتۇرمايمەن. مەن ئاتا-ئانام تاماققا قول ئۇزاتقۇچە قولۇمنى ئۇزاتمايمەن. مەن ئاتا-ئانامنى غەم-قايغۇغا سالىدىغان سۆز-ھەرىكەتلەردىن ساقلىنىمەن. مەن ئاتا-ئانام كىرگەندە ئورنۇمدىن تۇرۇپ، يۇقىرى ئورۇننى بوشىتىپ بېرىمەن. مەن ئاتا-ئانامنىڭ گېپىگە قارشى تۇرمايمەن. ئۇلار خاتا قىلغان بولسا، يۇمشاق بىلەن چۈشەندۈرىمەن. مەن ئاتا-ئانامنىڭ ھاجەتلىرىنى ئۇلار سوراشتىن بۇرۇن ئالدىن ھېس قىلىپ ئورۇندايمەن. مەن ئاتا-ئانامغا كۈندە سالام بېرىمەن، ئەھۋالىنى سورايمەن. مەن ئاتا-ئانامنىڭ يېنىدا ئاۋازىمنى كۆتۈرمەيمەن. مەن ئاتا-ئانامنىڭ دوستلىرىنى كۆرسەم، ئاتا-ئانامنى كۆرگەندەك ھۆرمەت قىلىمەن. مەن ئاتا-ئانام قېرىغاندا ئۇلارنىڭ ھالىدىن خۇشاللىق بىلەن خەۋەر ئالىمەن. مەن ئاتا-ئانامنىڭ يۈزىگە ھەمىشە تەبەسسۇم بىلەن قارايمەن. مەن ئاتا-ئانام بىرەر ئىشقا مەسلىھەت بەرسە، ئۇنى ئەستايىدىللىق بىلەن ئاڭلايمەن. مەن ئاتا-ئانامغا ئاچچىقلىنىپ، ئىشىكنى قاتتىق يېپىپ چىقىپ كەتمەيمەن. مەن ئاتا-ئانامغا پۇل-مال بەرگەندە ئۇلارغا مىننەت قىلمايمەن. مەن ئاتا-ئانام ئېھتىياجلىق نەرسىلەرنى ئۆزۈمدىكىدىن ئەلا بىلىمەن. مەن ئاتا-ئانامنىڭ ھۇجرىسىغا رۇخسەتسىز كىرمەيمەن. مەن ئاتا-ئانامغا خىزمەت قىلىشنى جەننەتكە كىرىشنىڭ يولى دەپ بىلىمەن. مەن ئاتا-ئانام سۆزلىگەندە سۆزىنى بۆلمەيمەن. مەن ئاتا-ئانام كېسەل بولۇپ قالسا، كېچە-كۈندۈز يېنىدا تۇرۇپ، ھالىدىن خەۋەر ئالىمەن. مەن ئاتا-ئانامنىڭ ئالدىدا ماڭمايمەن، ئالدىدىن توغرىسىغا كېسىپ ئۆتمەيمەن. مەن ئاتا-ئانام بىلەن بىر يەرگە بارسام، نەرسە-كېرەكلەرنى ئۆزۈم كۆتۈرىمەن. مەن ئاتا-ئانامغا ئەڭ ياخشى تىلەكلەر بىلەن دۇئا قىلىمەن. مەن ئاتا-ئانامنى ھېچقاچان رەنجىتمەيمەن. مەن ئاتا-ئانامنىڭ قەرزى بولسا، ئۇنى تۆلەش ئۈچۈن ئالدىرايمەن. مەن ئاتا-ئانام يوق يەرلەردە ئۇلارنىڭ شەرىپىنى قوغدايمەن. مەن ئاتا-ئانامنىڭ قەبرىسىنى دائىم يوقلاپ تۇرىمەن. مەن ئاتا-ئانامنىڭ رىزالىقىنى ئالماي تۇرۇپ، مۇھىم ئىشلارغا قارار چىقارمايمەن. والقلب سما نحو السماء مترنما.